جمعة 109 جمعة الشعب، جمعة النضال وجمعة الثبات. Parce qu'il y a une question de résistance maintenant. Avec tout ce que le pouvoir est en train de faire pour faire avorter cette révolution, الشعب راهنا باش يقول ما نعاودوش نولوا اللور. Parce qu'il a compris. Il a fait l'expérience مع عام تاع لا بانديمي. il a eu l'expérience. دخل الشعب قرر وحده يحبس المسيرات والنظام هذا وليو يراجع نفسه وليو يقول وقيلا مرقناها راح دار قوانين دخل الشباب الحبس زاد قمع زاد الميزيريه تاع الشعب زاد القمع السياسي القمع القضائي القمع بكل اشكاله. دونك الشعب واش قال 200 وما خلينا نموتوا في الثوره. On est prêt à mourir في الثورة ولكن سلميا. باسكو دائما نقول انه هذا النظام دايوغ وحدكم تشوفوا شاك فوا شاك جودي chaque veille de vendredi يبعثوا لنا واحد تاعهم pour provoquer. ما على باليش اسكيل فون اكسبري ولا مازال ما فاقوش. Ils provoquent le peuple pour que le peuple soit plus nombreux le vendredi. Chaque jeudi يبعثوا لنا يا اما بالحمل يا اما زغماتي ou bien les deux à la fois. Et c'est les deux sont le visage de ce système. Nous on n'est pas ما راناش نحاربوا في الزوج هذو باسكو الزوج هذو يروحوا يعاودوا للاخرين. On est en train de se battre contre un système. On est en train de dire ما راكمش رايحين ترقليو البروبليم تاع الجزائر بالانتخابات المزوره مسبقا. رانا نقولوا لهم حبينا نظام جديد وليس جزائر جديده بمؤسسات للنظام الحالي يبدل برك لي فيزاج. قال لك افلا ار ان دي تقل شويه تاع بقايا بوتفليقه يلا نبدل وندير سوسيتي سيفيل ندير دو نوفو بارتي بوليتيك. النغال رثينا يلولد الصباح في 12 ساعه الشلاغم السمانه اللي فاتت عطاو اعتمادات خلقوا دو نوفو بارتي بوليتيك. سي لا نوفيل كليونتيل سا نو دوا با ديكوراجي لو بوبل باسكو كي يقول لك شكامين هادو من وقت الثوره كاينين كيقولوا لك علاش راحوا ام وقت الثوره كاين اللي تبعوا فرنسا. دونك il faut pas qu'on soit découragé par les gens qui aiment être esclaves d'un maître. كاين ناس يحبوا يكون عندهم معلم كاين ناس يحبوا يكون عندهم ان شيف. هادو انا ما نلومهمش ما نلوم حتى واحد. كما كان يقول عمي الخضر الله يرحمه ما تزيدوا لهمش نحوا لهم. أنا كي نعاير واحد ولا je vais l'attaquer je suis en train de le jeter vers le pouvoir. On doit récupérer tout le monde. كما قال عبان رمضان ما نخلو لهم والو. On doit rien leur laisser. دكتورة تقيم دير نسلا نوفو ديسكور نسلا une nouvelle loi نسلا عند زغماتي دون l'instruction au procureur général قال لك قضايا الفساد ما تحرك والو. قضايا الفساد حتى ديروا لي تقرير سي موا كي ديسيد اسكو تفتحوا التحقيق ولا ما تفتحوش. هذا عيب باسكو سا اوري بي سفير بالتليفون سا اوري بي سفير كيما موالفين يديروا. تروح ديري نوت تخرج لا بريس ويهضروا كامل عليها. عيب على بالنا باللي كانت بكري عداله تاع التعليمات ولات عداله تاع التليفون عاودت ولات العداله تاع التعليمات. حنا رانا نقولوا نظام جديد السياده الشعبيه دوله القانون تحرير الصحافه واستقلاليه القضاء. هذا هو المطلب. عاودوا ولوا لي سلوغون تاع لو 22 فيفريي. اخطونا من لي سلوغون هذو اللي جاو جدد باش يقسمونا. اخطونا منهم اخطونا من لا هادو ني اسلاميست ني علماني. je ne peux pas dire islamiste surtout. Non, c'est une révolution d'un peuple. C'est aux démocrates, c'est aux Algériens de s'unir pour aller vers un nouveau régime et une deuxième république. هاد l'histoire تاع الايديولوجيات النظام هو اللي خلقها. ما كاش دولة في العالم ما عندهاش تعددية الحزبية ما عندهاش تعددية اللغوية ما عندهاش تعددية الثقافية ما عندهاش تعددية الدينية. هادو les segments ils sont en train de les utiliser pour nous diviser. On n'a pas le droit d'oublier pourquoi on est sorti. On est sorti pour faire partir ce régime qui a toujours résisté, qui a toujours tenu par cette division. On n'a pas le droit d'être les porte-parole du régime. On n'a pas le droit d'être les porte-parole de ce pouvoir. هو راه يستعمل هذه الوسائل. احنا نبتعدوا نعاودوا نولوا لي سلوغون تاعنا. دوله مدنيه ماشي عسكريه. دوله السياده الشعبيه. الماده 7 و8 المجلس التأسيسي
هادو اللي راهم يقولوا نروحوا نيغوسيو ولا نروحوا نديالوغيو مع النظام. واش تقول مع النظام؟ اعطي لي ارضيه نديالوغي عليها، اعطي لي ارضيه. كل ارضيه اللي قدمناها رفضها هذا النظام. النظام هذا راه يقول لا ستركتوراسيون سي فات، لا ستركتوراسيون سي فات، لا بلاتفورم راهي واجده. On n'a pas à la rendre publique maintenant parce que tout a été fait au moment وين النظام كان يعتقل درنا كمامه حنا كنا نخدموا. Ceux qui invitent l'élite à travailler, ceux qui invitent l'élite à proposer, l'élite a pris ses responsabilités. الشخصيات الوطنيه السياسيه اتخذت الموقف تاعها واتخذت المسؤوليه تاعها. بقى التنظيم il faut pas oublier que pour une réunion interne dans un parti politique لازم لك l'autorisation تاع الاداره. Il faut pas oublier que عندهم les médias, عندهم les salles, عندهم la wilaya, ils ont tous les moyens. Nous avons nos propres moyens que nous n'allons pas rendre publics maintenant. L'essentiel, c'est de maintenir ce rapport de force. C'est de maintenir l'union du peuple. Parce que donc, شباب ونحيي الشباب. أنا كي يقول لي تجديد الجزائر للجميع، ما تفرقني لا بالدين لا باللغة. أنا عندي حاجة وحدة نقولها، أعطونا حقنا في هذه البلاد، أعطونا حقنا باش نديروا دولة مؤسسات. جميع مؤسسات الدولة راهم في خدمة النظام وليس في خدمة الشعب. الآن الشعب راه يقول لك أنا سحقيت البوليسي يعس عليا ماشي يعسني، سحقيت العدالة تعطي لي حقي، سحقيت البترول يولي لي لداري، سحقيت اللوزين تخدم عليا، سحقيت سوناكوم تولي كيما بكري، كوتي تاكس تولي كيما بكري. وين رانا رايحين؟ ومن بعد كاين اللي راهم يقولوا لك لا اون فا دوني une deuxième chance au pouvoir. Qu'est-ce que c'est que ça؟ يا ايها المراهقون السياسيون، لازم تعرفوا باللي هذا النظام اللي دخل عنده ياكلوا. C'est un régime qui consomme les hommes, il consomme les partis politiques, il consomme tout. أنا نقول mais je ne suis pas pour جيبوك تاع راسو. هذه c'est pas nous. Surtout le FFS n'a jamais parlé de justice, de vengeance. Le FFS auquel j'appartiens, j'insiste, le FFS اللي انتمي إليه وأؤمن بمبادئه. هاد الFFS يقول لك فترة انتقالية، مجلس تأسيسي، وما كاش عدالة انتقامية، كاين عدالة انتقالية وكاين عدالة اجتماعية وكاين فرصة للجميع. Nous sommes pour un état de droit et un état social. On n'est pas pour un état de généraux. رانا نقولوا كاين الشعب كان يقول الشعب والجيش خوا. Vous pensez que c'est un slogan جبرك هكذا؟ شكون اللي راه في لي كازيرن؟ ولادنا. انا تولي متى كي ندوز من الكازيرن الفوق بور لي زوردر دابيل وين مزيني كي قال لنا تروحون. كيفاش نقول باللي nous sommes les ennemis de l'institution militaire. Nous ne voulons pas que l'état-major décide في الشأن السياسي. راحوا داروا لاموندمون كونستيتيسيون، راحوا داروا لاموندمون كونستيتيسيونيل قال لك بأن الجيش يمكن أن يتدخل لحماية المصالح العليا للدولة. من؟ Pourquoi nous créer un ennemi imaginaire؟ هذاك اللي وعدوا كيسميه لي قال لك أطراف تعمل لدول عدوة للجزائر. يا ودي كون كيكرر عندك سيادة قول لي شكون هذه الدولة العدوة أو الدول راهم يتعجبوا في هذا الشعب، الدول راهم يقولوا هذا الشعب il mérite d'être respecté. Un peuple qui a subi autant de traumatismes. Le peuple algérien est le peuple qui a subi le plus de traumatismes sur toute la planète. مستعمل الخوه ياك لي فيزاج كي شونج اي لي ناسيوناليتي. دوك خلاص الشعب قال لك ما نزيدوش نسيلوا الدم، ما نزيدوش نتقاتلوا بيناتنا. Nous avons un seul objectif. Je ne parle même pas d'ennemi. ما نقولش ennemi parce qu'un ennemi il faut le tuer, il faut l'enlever. انا نقول un seul adversaire. C'est ce régime qui ne reconnaît pas le peuple. رانا نحوسوا على حبينا نظام سياسي يعترف بمواطنة الشعب، يعترف qu'il a devant lui des citoyens qui ont des droits, qui ont des libertés et qui ont le droit de circuler, de parler. وعلاه يضربوا الصحافة، علاه يضربوا معطوبي الجيش، علاه يضربوا الشباب، علاه يضربوا الطلبة. واش داروا مي علاه راهم يضربوهم؟ C'est pour provoquer la riposte.
action, réaction. Ou la réaction, si elle est violente, on ne va pas s'en sortir. C'est pour ça الثبات على السلمية، الثبات على الوحدة، الثبات على المرحلة الانتقالية، الثبات على المجلس التأسيسي. ما سحقتش انتخابات ينظمها نظام راني ناضل ضده. كل حاجه تجيني من عند النظام اللي ما قبلهاش الشعب ما نقدرش ندخل فيها. الشعب راه يقول الانتخابات مع العصابات. واش نروح ندير دوك انا يونيست؟ كيفاش نقابل الشعب؟ نروح دوك انا نترشح، حبيت ندير 40 مليون، واش قادوا ما ندفك غير برا؟ قولوا لي شكون ينتخب عليا؟ ولا مي بروبر ميليتون، لي بروبر ميليتون دو بارتي اوكيل جابارتيان قال لك ما كاش انتخابات. كيفاش نجي دوك انا نعلق هنا وندير واسك فوزالي فيغ؟ وين دير الحمله الانتخابيه تاعك؟ وين؟ مع من تهدر؟ شكون يجي يفوتي؟ شكون يدير لك لا كومبان؟ دونك نقول لكم والله توت لي ديفيرسيون هادو عندنا واحد الطريق كيما الموت والحياه. الحياه والموت، ندخلوا حيين نخرجوا ميتين. بدينا ثوره لازم نكملوها الى الاستقلال. بدينا اون ريفولوسيون كي لابوتيسمون دو توت لي ريفولوسيون من نهار استقلت الجزائر. ما نهدرش على الثوره التحريريه دوبي 62 من نهار دخلوا الحدود لا بوند دو وجده اللي مازالها تحكم. من نهار دخلوا الشعب ما رفعش راسه، من الحبس ما خرجش. يطيج القمد يظل في ثمورثاكي، ثمورثنا الخير، ثمورثنا الربح، اللوزن والراويس. سو ني با نورمال. اون دوموند غيان. والله جو سوي دو سو كي ديز روحوا خطونا، والله لا نحاسبوكم، لا نقول لكم رجعوا، لا روحوا خلونا غير البلاد. فوالا مون ديسكور ا موا. Partez, on va pas vous juger. Mais علاه انا دوك انا نفرح كي نسمع بلي ان جينيرال qui a été mis en prison. عيب. C'est le seul pays qui a mis plus de 17 généraux en prison. علاه؟ باسكو دخلوها في السياسه، دخلوها في البزنس. علاه؟ لو كان قعدوا dans la mission constitutionnelle تاعهم، c'est préserver l'État, préserver le pays, préserver le sol et le peuple. واحد ما يدنا ليهم. شكون؟ اعطيني انا امريكان اللي يعرف les noms de ces généraux. والله ما يعرفوهم. Je crois que l'Amérique a découvert qu'elle avait une armée. نهار صدم les soutiens تاع ترامب، نهار دخلوا le Capitole. C'est là qu'ils ont découvert qu'ils avaient une armée. Et encore, quand il leur a demandé de réprimer, خرج قال له je ne réprime pas le peuple. ما نضربش. Donc علاه؟ Pourquoi؟ زين ثتشم ثبويم ثنغام الخدمة ما خسر ثنفهم راولنا هني نكذي برا. دوك جوسكا كل يوم ندا يموت ويموت خمس دمار بلا ما يروح البحر. دوك وين راكم رايحين؟ احشموا شويه، ادخلوا روحوا لا غوتريت تاعكم الله يسهل. وما ديرني مو j'ai envie de lancer un appel à la diaspora. La diaspora ربي يهديكم. J'ai envie de pleurer. Parce que la diaspora, avec les marches de la République tous les dimanches, pendant le confinement, pendant la répression, la diaspora était l'espoir des Algériens. Maintenant que les marches ont repris ici, je gagne une chouette siagi. C'est les mêmes Algériens, ils ont le même but. Le nom de l'idéologie. Il y a l'idéologie qui va me diviser. Mais c'est une idéologie. L'idéologie, c'est une fois qu'on aura installé les assises d'un état de droit. Parce que l'état de droit là qui dit أنا إسلامي وما يتعداش عليك الآخر. تقول أنا علماني وما يتعداش عليك الآخر. أنا ديمقراطي ما يتعداش عليك الآخر. C'est les assises quand il y a une justice indépendante. اللي تخليك دير برنامج، خلي الشعب هو اللي يختار. Mais c'est pas le moment. On doit instaurer مؤسسات قوية, des institutions fortes pour assurer le non-effondrement de l'État. Parce que l'État, ils كلاو المؤسسات تاعها حتى l'État ولات راهي sans pilier. Alors que الشعب راه يحارب وراه يحافظ على الدولة اللي كلاو لها المؤسسات تاعها. دونك لا دياسبورا وغارتك نتلم خزوز الشيطان نحواج يكون حواج ماغ سي اون باسريل. الحراكه a fait une passerelle entre la diaspora عندها مثلا au Canada, en Angleterre, en Belgique, en France. هنينا ما كان لندا نكمل ود مازال راطاس ويجي. J'ai trouvé un peintre يسمح باسكو يزرف لسرد هضره يخدم une très très belle toile. يخدم قذورا des ustensiles de cuisine. ينايس toutes vos recettes. Dans tous ces ustensiles, il n'y a plus de recettes, il n'y a plus de plats.
Ça fait les ustensiles là. Mais les plats d'Akheloulash, c'est les mêmes méthodes. Ils se redemandent en 89, ils se redemandent en 90. Vraiment, parce que mes alithun, ou la mise à jour de Koronson. Vraiment, si on donne le peuple à la répression. Si les journalistes, le chab qui a protégé les journalistes. Et les journalistes. Pourquoi? Même les journalistes, les appareils, les journalistes, les médias, Allah, Allah ma'ou yarakhthun. Allah ghalib. كلنا شو استفكات زمرتيس واي زمر ستان فونسور ولكن يقعد على الخبزه وطاس اللي غادي السمانه اللي عندنا ندير الجزائر اطاس لي كوميرسون اللي يداو استاذ خفنا على الخبزه تاعنا سي ليجيتيم الثوره الجزائريه وتدي فدان 22 بيرسون فدان 6 و 3 مي بدنا 22 اي غتعطيو النومبر تعطيو لو نومبر il compte donc je termine avec l'ancien appel qu'est-ce qui se passe à Tizi Ouzou? Pourquoi on essaie de normaliser Tizi Ouzou? Une loi qui a intérêt à divider le hirak, à divider les marches des militants, qui est en train d'absorber l'université, qui est en train d'absorber les militants, le chab, la wilaya 3, qu'est-ce qui se passe à Tizi Ouzou? Et j'accuse, je sais, et je vais dire des mots, j'accuse tous ceux qui sont en train de reproduire et de reprendre le système du pouvoir pour encore diviser. Notre seule force, wahdatuna, en face de ce pouvoir. N'oubliez pas qu'en 54, il y avait des partis politiques qui ont fait la guerre. Les partis politiques, ils ont été... Ils ont formé une seule force. Le FLN, Front de Libération Nationale. Cela, nous devons faire un front pour une deuxième république, un front pour un état de droit, un front pour un état de liberté, un front pour la légalité et un état social et un état de droit. Donc, c'est de clé, et vive l'Algérie.